اسلام عليڪم ناظرين ڌرتي ٽائيم سان گڏ آئون آهيان عبدالعزيز جتوئي. ڪنڌڪوٽ مان عبدالغفور بلڪاڻي جي خبر شامل ڪنداسين. بلڪاڻي اتحاد ۽ Balkani united aid support forum جي گڏجاڻي ٿي گذري جنهن ۾ بلڪاڻي برادري جي معزز شخصيتن شرڪت ڪئي جتي بلڪاڻي برادري جي اتحاد کي وڌيڪ مضبوط ڪرڻ لاء مختلف ڳوٺن اندر پيش ايندڙ مسئلن ۽ ان کي حل بابت غور سان مشاورت ڪئي وئي، جنهن بعد هنگامي بنيادن تي اڪثريت راء سان مرڪزي باڊي پڻ چونڊي وئي، جنهن ۾ هيٺين ساٿين کي مختلف ذميواريون ڏنيون ويون. ان سان گڏوگڏ ڳوٺاڻي سطح تي به تنظيم سازي ڪئي وئي، ان کان بعد يو سي جي سطح تي ڪم ڪري تمام جلد يو سين تعلقه ضلعي سطح تي به باڊي جوڙي برادري کي وڌيڪ منظم ۽ متحد ڪيو ويندو. مرڪزي body ۾ chairman Abdulrazzaq Balkani, chief organizer Maulana Abdulhameed Balkani, senior vice chairman Pir Bakhsh Balkani, vice chairman Habibullah Balkani, general secretary Abu Talha Balkani, joint secretary Abdulhameed Balkani, deputy general secretary Imam Bakhsh Balkani, مالياتي سيڪريٽري مولانا نادر علي بلڪاڻي، معاون ماليات سيڪريٽري غلام سرور بلڪاڻي، معاون ماليات secretary Didar Ali Balkani, office secretary Muhammad Younis Balkani ۽ Haq Nawaz Balkani, press secretary Hadi Bakhsh Balkani, deputy press secretary Abdulghafoor Balkani, رابطا سيڪريٽري الله داد بلڪاڻي، معاون رابطا سيڪريٽري منظور احمد بلڪاڻي شامل.